علیکم، حسن بات کر رہا ہوں، مسٹر ثناء اللہ، فرمائیے گا، میں آپ کی کیا ہیلپ کر سکتا ہوں؟ وعلیکم السلام سر، چی حال ایر میرے؟ بڑے خوش ءِ سر۔ ادا زرگلے بلوچ ءِ دیغا ننے عمران خان آ یبرے دیم داسہ 12,000۔ الحمدللہ، محترم، کائنڈلی اردو زبان میں بات کیجیے تاکہ میں آپ کو گائیڈ کر سکوں۔ جی، ننا اردو ءِ نئے با، اے میں مری نا جند ءِ، انگو دان داسی ناڑی خدا بشکارا، ناڑی خدا بشکار چاکو ءِ زڑتو جک تہ دشتی ما کراچی آتکا پڑیا زران گرانی رسول بشکا آن تکا، ما اے تکا ناڑی ابراہیم آن تکا، ہمے زران مری آن دے تاں ہرو برو مری ہمے زرانی سر پڈائے کاں یا جنگے کاں یا جھیڑہ ءِ، ہمے مہربانی آ کن زران دے تی ہمے عمران خان آ دیم داسہ ہمے ملک بادشاہ۔ معذرت چاہوں گا محترم، میں یہ لینگویج آپ کی سمجھ نہیں سکتا، اردو جانتے ہیں تو بات کر لیجیے گا، آپ کو گائیڈ کر دوں گا یقینی طور پر۔ بابا اردو ءِ نئے آ، مئے جند مری ءِ نا، بھارو بچیں پیشی کپرا نندغ ءِ نا، سہی ءِ نہ بازی آ لابان کاں۔ اگر آپ اردو جانتے ہیں تو بات کر لیجیے، ادروائز میں معذرت چاہوں گا، میں آپ کی لینگویج نہیں سمجھ سکتا، میں آپ کی کوئی بھی رہنمائی نہیں کر پاؤں گا محترم۔ نہ تو شاہ زراں دئیتی نہ، 150 کن دئیتی نہ، گوشتی ہاں مسیت اگا پنڈی مری زراں دا پر مسیت دی بند کتون توڑ۔ آپ اگر پشتو جانتے ہیں محترم تو میں آپ کی جو لینگویج ہے نہ بابا، پشتو ہر جا تو کائے میں مری جند ہے۔ کال کیجیے گا، آپ کی کال پشتو نمائندے کے پاس ٹرانسفر ہو جائے گی۔ ٹھیک ہے، صحیح ہے رضا۔ پشتو نمائندے سے بات کرنا چاہتے ہیں؟ نہ، نہ، پشتو آ صحیح من نواں۔ پشتو سے بات کرنا چاہیں گے نمائندے سے محترم؟ نہ، نہ، صحیح نواں، زر نہ ملغا، زر دا، زر روکڑی نہ ملغا، روکڑی۔ جی؟ روکڑی عمران خان آ دیم داسہ بلوچ خان نمبر آ بھارو بچیں قوم رند کانی ءِ، رند کانی آ میارانی ءِ، ہمے زراں ندی ہمیشی زراں طریقہ ءِ کاں مار مریان کلان دان داسہ ای ہرو برو۔ بیناکہ یکے یا جن یکے بازار نیاما شار صاحبیں مردمے جن کنتو بے عزت یا زرانی سر کن توار توارے اللہ پناہ دا ایشی منا خبر زورانی۔ آپ کی لینگویج جو ہے وہ میں نے پشتو پر چینج کر دی ہے، دوبارہ سے آپ کال